سلام علیک سنگتاں، ڈاڈو وش برابر، طبیعت وش، اللہ شور وش سلامت بکاں۔ اے سنگت ءِ گونڈو نام مبارکیں، پت نام سراجیں، بالچہ نشتہ۔ درست در نبشتہ۔ گونڈو دل ءِ کم سوراکیں و گونڈو ءِ اون ءِ ہم مسئلہ ایں و شما اگاں ثواب کارا کنے، زکاتے کشے، ہمے وڑیں مردم سرے بکشے کہ اے شمئے واسطہ اللہ ءِ کرا ایر انت و آخرت ہم شمئے واسطہ ایر انت و شمئے نقصے اگاں شمئے سرا آئیگی بیا، نقص ہمے زکات بدولت چہ بلکہ نیت شمئے سرا۔ ہمے وڑیں کار بکنے۔ پہ ویڈیو بنائینگا و پہ ٹک ٹاک ءِ چار لائک واسطہ ثوابی کار بکنے۔ اگاں اے گونڈو انو شما مدد بکنے، گونڈو منی اندر سیمی چارمی رندیں شی فوٹو چیز کائیں گروپ ءَ، بلے مردم گوشاں ہچ وڑیں مدد شی مارا نہ بوگائیں کہ ما شی علاج ءَ کت بکنیں، کراچی ءَ برت بکنیں۔ تنتا کراچی ءَ ہم برگ نہ بوگائیں۔ اگاں شما اے 1000 مردمے، شما مردمے 1000 کلدار بکنے، ہزاریں مردمانی چچو باں؟ 100 مردمے لکھ باں، 200 ءِ 2 لکھ، ہزاریں مردمانی 10 لکھ باں، گونڈو علاج بیت۔ او شما اوں اے ہزاریں کلدار دکان ءَ مشوکے زورگا بروے بیرہ بکنے و نہ بچی۔ شما یلینے۔ اگاں اے گونڈو ءِ علاج بہ بی، شمئے واسطہ ایشی ءِ زندگی بہ بچی، وتی زندگی ءَ بگوازینی دا، اے چہ زندگیں شمارا ایشی ءِ ثواب رسگا ہاں۔ و اے شمئے واسطہ ایرا۔ و چونائی ءَ زکات انچیں چیزے کہ آ نقصہ ہم بے رد۔ آ نقص مردم سرا آئیگا بی، آ نقصہ ہم بے رد۔ برے برے نوشی اڑے مارا پیرینی ءَ نانی دا۔ بلوچی بتلے گپے۔ شگرے ما بچتیں پیرینی ءَ زن مر پیرینی ما نان داتگ، نہ پیرینی ءَ نانی داتگ۔ گڑا انچیں کار بکنے کہ شمئے واسطہ آخرت ءَ ہم ایر بباں و امروزا ہم شمئے سرا نقصے اگاں آئیگی بیا نقص ہم بے رکم۔ ہر ٹیم با ثوابی کار بکنے۔ وتی گریباں، وتی جنوزاماں، وتی درتہ پچاں، وتی گریبانی مدتا بکنے، تاوان بکنے۔ آ کہ شما مدد و کمک کنت گوں نا، آ شمئے واسطہ ایراں۔ اگاں اشیا شما مدد بکنے، من زانی کہ چہ اے زندگیں اشی ثواب شما رسگا ہم۔ او ہزاریں کلدار اوں دکان برو آرام نیانت گوں۔ شو 1000 مردمے، مردمے 1000 کلدار بکنے، مردمے 100 کلدار بکنے، لکھ کلدار۔ 100 کلدار بکنے، لکھ کلدار۔ او گونڈوے بلکنگا علاج بی۔ اگاں 500 کلدار بکنے، 5 لکھ کلدار۔ اے گونڈو علاج بی۔ او 500 کلدار او شمارا ہچ ہچ پرواہ ہم نہ بی۔ بلے انچو کہ سجہیں سنگت پہ ایمانداری 500 کلداراں چست بکن بدنت، آئی اکاؤنٹ ءَ بجن۔ آئی مرچی علاج بیت، اے چہ زندگیں شورا نیک دعائی کن۔ سلامت بات ئے، من امید کشاں کہ شما سجہیں سنگت اے مدت ءَ اے گونڈو ءَ کن ئے و شریں وڑے ءَ کن ات ئے و انچیں کار بکن ئے کہ اے دو روچ جاگہ ایں۔ ادا شو اگاں ورے نہ ورے، ادا اے امروز گوزی روت ایں۔ مرچی ایں، باندات ایں، پونشی ایں۔ بلے انچیں کار بکنے کہ ہمودش بہ درد ءَ براں۔ اگاں ہمے ہزاریں کلدار بلکیں اودا تئی چچو گناہ معاف کنائینی۔ ہمے ہزاریں کلدار شو چچو گناہ اودا معاف کنائینی۔ انچیں کار بکنے مدام و سلامت بات۔ من ہمے امید ءَ کشاں شما اے گونڈو ءِ مدت ءَ شریں وڑے ءَ کن ات و اللہ شمارا ہمے توفیق ءَ عطا بہ فرمائینات و شو الم کن ات، من زاناں۔ من چہ شما چہ امید ءَ کشاں۔ جی ہو، سلامت بات منی واجہ، سلامت بات۔ جی ہو، گونڈو ہچ وڑیں مدت و کمک رسگا نہ انت۔ و بایدیں ہر یکے اے وڑیں گونڈیں چک است انت، اے بیماری ءِ آماچ انت، اشی رنگ و شکلا بچا کجام وڑا بیماری ءَ کتا۔ و بایدیں اشی جندا گنداں بزگ بکنن، اشی مدتا بکنن۔ و 100 200 کلدار کول تئی ءَ سنگتی ءَ جوسی تو وارینے۔ او اے یک مردمے ساہ ایں بچگاں، اے زندگی ایں، اے بچگاں، اے لوگ ءَ، اے مات پتانی بلکیں چچو خوش بی، اے گونڈو بہ بچے۔ آ سجیں روچا شپ پاساں پاس کنت، نیک دعائی کن شمارا۔ شما اگاں اشی مدت مدد بکنے، منی اندازہ اجریں ثوابیں۔ وترا کس اجر ء ثواب پشت مگیجی۔ اگاں کسے ایشی مدد کن، من زاناں آئی ء حجی ء ثواب رسم، آئی ء بسم حجے کو۔ اے وڑیں انسان ء اگاں مدد یکے بکناں، آئی ء حجی ء ثواب رسم۔ وترا ثواب باید کس پشت مگیجی۔ ہر یکے کوشش بکن کہ من رواں حج کناں پیسرا۔ اے گونڈو جیز کیش ء نمبر انت، ادا داتگے ہم اکاؤنٹ ء۔ او ما امید کشاں شما مدد کنے۔ او 1000 کلدار، 500 کلدار ہچ نہ۔ اے قسم شمئے واسطہ ایر باں، اے چونیں چونیں نقص انسان سرا بیتیں، بلکنگا ہمے ہزاریں کلدار وجہ چہ ہمے ثواب واسطہ ہمشیگا بیرا بکناں۔ و ما امید کشاں شما اے گونڈو مدد شریں وڑے ء کنے۔ اے گونڈو علاج ہم بی، چہ لوگ مردم ہم خوش بن گوں گونڈو ء وتیا۔ چہ چک ہرچ وڑے نی بی کہ انسان ء سک دوست بی وتی چک۔ سک باز دوست بی۔ کہ چک سکیں دوستیں چیزے۔ آ گنوکے گئیڑے ہرچ وڑے نی بی، بلے ہمے مات پت رودیناں چکرگا ہالک و بالگ بی، چہ وتی زندگی ء بگوازینت و برو۔ بلکیں مات پتاں چم ء چارگ ء دل نہ بی۔ ہچ کارے مہ بی۔ بس نام چک بہ بی۔ و مارا شمارا اللہ وتارا چک داتا، ہر یکے وتی چکاں بچاری چون دوست انت۔ و ما شو وت ہم انچو ماتی و پتی ء چک بوتگیں۔ و ما امید کشاں شو نیمگا چہ گونڈو شریں وڑیا شو مدد کنے۔ و اللہ و اکاؤنٹ نمبر ہمشیں۔ و سک تنگاں، سک پریشاناں۔ و شی مدد ہچ وڑیں ہفتے کپے بی ہم اسپتالاں ہچ وڑیں مدد شی بوگا نہ۔